Aslema, marhaba bikom encore une fois sur la chaîne YouTube de la page Facebook au naturel. اليوم رجعت لكم encore une fois pour vous faire la vidéo réponse à ma fois à question اللي نعرفش نسيتها ça fait beaucoup plus qu'un mois je pense. Bon نسيت مادام عندها برشا. Donc je m'excuse أول حاجة على الرفلة اللي في اللولات نتاعي اما لازمني نلبسها خاطر الايامات هذه راسي يوجعني شويه وسامحوني على شعري زاده خاطر مبلول كنت ندوش وكي يجي الصيف جو بريفير انا ديما نخليه يشيح بالهواء ما نحبش خاطر شعري والسيشوار ماهمش صحاب يولي هكا يفيش والكل وزاده جي ريان مي سور مون فيزاج خاطر اليوم قاعده في الدار ou ça sera vraiment un peu débile quand même de me maquiller ou la حاجة juste pour vous faire la vidéo. C'est pas que حاجة خايبة à votre égard, بالعكس je trouve que c'est quelque chose de bien خاطر معناها ما يقلقنيش si vous me voyez comme je suis avec mes défauts et tout ça. Donc j'ai la tête un peu bizarre, j'espère que vous m'excusez pour ça. Voilà, ما عنديش برشا des questions donc je pense que ça va pas être une longue vidéo. كان قاعده نخزر لهنا خاطر عندي البيسي محاطه فيه الاسئله نتاعكم الكل. Donc voilà, قلت لكم j'ai lancé ma foire à questions قلت لكم باش تسالوني اللي تحبوا عليه anything related وين نجاوبكم me revoilà donc باش نجاوبكم. J'espère que je suis un peu plus à l'aise devant la caméra que l'autre fois. باهي نبداو donc قطوستي فوق البيسي لي نو باهي نبداو. السؤال الاول tes rouges à lèvres préférés. Alors, mes rouges à lèvres préférés, j'ai pratiquement 3 rouges à lèvres que j'aime beaucoup et que je porte souvent. مثلا الأيامات هذه je porte هذايا c'est le poche de chez Elf. Donc le voilà, c'est un rose. Oh, محبش يطلع. Voilà la couleur. Ça sent bon. Donc عملت له déjà le swatch انا قبل كي عملت un haul ولا حاجه هكا. Donc c'est un rouge à lèvres super sympa, la pigmentation est bonne, il est hydratant sauf que ما يقعدش برشا mais ça ne me dérange vraiment pas trop. وعندي un rouge à lèvres Christian Ley de la gamme CL Colors que j'aime beaucoup. اللي هو ولاد الحومه ما يسكتوش. اللي هو c'est un prune اما ماهوش un prune très foncé, c'est très beau. انا نحب les couleurs هكايا والكل ويقعد بالكدا ويلاسيش pas les lèvres وباهي برشا donc je suis vraiment je l'aime vraiment beaucoup. وعندي le rouge à lèvres هذا élégant numéro 80 يظهر لي اللي هو un bordeaux و je l'adore. في الشتاء هذا لبسته pratiquement tous les jours. Sinon عندي des gloss nude وقت اللي نحب vraiment نعمل نود تبدا des gloss هكايا نود والكل. Et puis c'est tout. Tes rouges à lèvres préférés, c'est ça. Ta marque cosmétique préférée. J'ai pas une marque préférée. ما عنديش une marque préférée. Peut-être نستعمل برشا essence على خاطر essence ou Christian Ley. Christian Ley خاطر je suis ambassadrice donc c'est pour ça peut-être. Ou essence على خاطر c'est quelque chose de très abordable وعندهم حاجات باهين comme qualité donc j'ai pas vraiment une marque cosmétique préférée.
Voilà. Est-ce que tu préfères continuer dans la photo ou bien exceller dans le monde du bio et vendre tes propres produits bio les années à venir? Souhel Saïbé. Entre la photo et tout ce qui est la cosmétique naturelle et tout, je peux vraiment pas choisir. La cosmétique naturelle, une passion c'est un plaisir qui n'amène des trucs moi-même. Je trouve ça vraiment très sympa. وحاجة نحب نعملها والفوتو كيف حاجة نحب نعملها donc ما نعرفش. On va voir, ما نعرفش توا. Je n'ai vraiment aucune idée. أما si je pourrais faire الحاجتين مع بعضهم sur une voie professionnelle, علاش ليه معناها ça sera vraiment très sympa. Donc masque ou produit anti-tache brune. Je n'ai jamais acheté des produits anti-tache والكل. حتى كي شريت باز ما نتفكرهمش خاطر tout simplement ما عملوا لي شيء. الحاجة اللي bon les taches brunes ça diffère من الشمس والا من الأكني والا من حاجات أخرى. دونك اول حاجه لازم تعرف منين جايين لي تاش هذوكم. اما انا مثلا عندي ياسر دي سيكاتريس داكني vous pouvez pas voir توا على خاطر الشمس ضاربه وهكا يعطيني هكا comme si وجهي محليه توا فهمت. mais j'ai vraiment beaucoup de cicatrices sauf que dernièrement فرحانه برشا. فما des huiles اللي ينقصوا من لي cicatrices كيما l'huile de rose de musqué اللي هو زيت ينقص من لي سيكاتريس. وفما الحاجه اللي نحبها انا على الاخر اللي هو لو بيلينغ او سيترون. دونك لو سيترون سي ان اسيد سي ان بيلينغ ناتوريل اللي الاسيد هذاك فيه دي كومبوزون وكل حاصيله ينقصوا من لي تاش. دونك فما زاده الطماط وفما farine de maïs ou la farine de riz que vous pouvez utiliser خاطر زاده حاجات تبيض مش معناها باش تولي بيضة mais ça va venir éclaircir. وفما زاده le masque éclaircissant que j'ai posté sur YouTube اللي هو بالكركم والفارين de pois chiche que vous pouvez voir. Donc voilà, c'est pratiquement ça اللي نجم نقولولكم. du moins من حاجات اللي انا ذوما استعملتهم وننصحكم بها. Alors, comment faire un gommage pour une peau mixte à grasse acnéique avec plein de taches et de points noirs? Alors, mixte à grasse et acnéique. تنجموا تعملوا un gommage avec du sucre fin مش بالرسمي مش كالسكر الخشين avec du sucre fin. تعملوا عسل تعملوا تخلطوا السكر بالعسل وتعملوا قارص et un peu de l'huile de nigel. Voilà, je vais peut-être faire une vidéo spécialement pour ça. اما توا هكايا معناها تنجم تستعملوا l'huile de nigel اللي هي باهيه للبوان نوار وللحبوب. العسل pour hydrater quand même. De sucre fin pour gommer mais vraiment pour حاجة de sucre le plus fin possible. تنجموا حتى تزيدوا تهرسوه باش تردوه أرطب أكثر خاطر كان عندكم vraiment هكا برشا أكني تبدا حاجة أبغازيف شوية تنجم تزيد تهرد الحكاية. وشنو قلت لكم آخر القارص باهي يسكر لي بور و c'est un tenseur والكل. pour les points noirs كركم وشويه ياغورت والا شويه حليب وتحطوا معاهم شويه فارينه والا شويه حمص مرحي. الكركم est juste super pour les points noirs. La repousse des poils après l'épilation sous la peau. J'ai plein de boutons au bikini et mon épilation n'est jamais parfaite. Est-ce qu'il y a un gommage efficace ou quelque chose qui réduirait la repousse? Alors
La repousse des poils après l'épilation sous la peau. الحاجة الوحيدة اللي نجم نقولها لكم هي ان gommage. لازمكم أول حاجة قبل ما تعملوا ليبيلاسيون مثلا تاخذوا دوش سخون باهي هكايا باش لي بور نتاعكم يتحلوا. اول حاجه ليبيلاسيون تولي اسهل ولي بوال يولي يخرجوا اسهل بيان ايفيدامون وتوجع اقل نتصور. والا تو سامبلومون تاخذوا منشفه مغطسه في الماء دافي بالكدا وتحطوها على البلاصه بوغ كيلكو انستون اللي باش تعملوا لها ليبيلاسيون كيف باش البور لي بور يتحلوا. وتعملوا دي غوماج كيلكو سوا قبل ليبيلاسيون والا من بعد ليبيلاسيون ديما تعملوا غوماج باش تنحيوا الشعر اللي تطلع تحت الجلد. سينون فما اون يوتيوبرز كو جيم بوكو اللي عملت اون فيديو سبيسيال على الموضوع هذا. نحط لكم الفيديو en barre d'infos. وشناهي اخر ان غوماج efficace ou quelque chose qui réduirait la repousse. Haja qui réduirait la repousse, c'est normalement l'huile de sushi. L'huile de sushi. نسيت شنو اسمه بالضبط. L'huile de sushi يظهر لي هكا. خاطر c'est une huile qui retarde la repousse des poils. Sinon انا سمعت زيد برشا وقريت برشا على l'huile des œufs de fourmi. Et déjà j'ai commandé de la marque Couteau, ou dès que je le reçois et je le teste au col, on a comme une revue sur le produit, puis on regarde comme est-ce que c'est vraiment efficace ou pas. سخنت عرقت وسخنت. شنو اخر قداش عمرك؟ قداش عمري؟ ديما ننسى قداش عمري en fait c'est un peu bizarre ما نعرفش علاش. normalement عمري 23. Normalement j'ai fait mes 23 في مارس اللي فات. شنو قريت به السنة كان سهل ربي. je finis mon master en photographie numérique donc عملت art plastique art visuel où je me suis spécialisée في الفوتوغرافي. donc هكا اللي يستحق اي حاجه نحب نصور je suis là في اي حاجه. شنو اخر اش تعمل في الويكاند؟ شكون سألني هكا اش تعمل في الويكاند؟ ما نعمل شيء دو سبيسيال. عندي نهار السبت عندي نمشي نعمل قهوه مع صحابي وعنا une petite association donc نتقابلوا الكل. sinon voilà نهار لحد في الدار. sinon كان نخرج امي تقتلني في الدار نخمل وبيتي ساعات ونرقد برشا و جو بروفيت باش كي نجم نعمل لكم اون فيديو. سينو نقعد ديما نتفرج في لي سيري نتاعي. اسكو مغرومه بحاجه ولا لا؟ بون مغرومه برشا حاجات كوم tout le monde نتصور. j'aime beaucoup cuisiner surtout la pâtisserie ou الكل. ou bien sûr j'aime beaucoup manger. d'ailleurs ça se voit. j'aime beaucoup chanter. j'adore chanter. peut-être pas en public mais j'aime beaucoup chanter كي نبدا على الاقل وحدي في الدار. quoi d'autre? j'aime photographier ساعات je suis un peu trop هكا كي نبدا نعرفش ما عنديش l'envie ou ما عنديش l'inspiration que j'ai vraiment pas envie de photographier. sinon j'aime photographier la plupart du temps et j'aime faire du savon. voilà. dernièrement تغرمت بالسابونيفيكاسيون froid et j'aime beaucoup faire du savon. كيفاش جاتك ليدي باش تعمل بيرسينغ ووقتاش؟ كيفاش جاتني ليدي صدقوني ما نتفكرش. c'est peut-être une réponse un peu cliché mais vraiment je vais être heureuse. نحب نوصل à un moment اللي نبدا مرتاحه مع روحي مع الناس اللي نحبهم نعمل في حاجه اللي نجم نعيش بها. اما ما غير
نكون متقلقه منها فورسيمون تكون حاجه نحبها ياسر نون بلو خاطر فو با فريمون هكا دوموندي مش لامبوسيبل ما نكونش طميعه ياسر حاجه اللي نبدا مرتاحه كي نعملها مرتاحه نفسانيا اكثر منها فيزيكمون معناه ونعمل عليها جو ونجم نعيش بها مش معناها نولي لاباس عليا بتاع عندي برشا فلوس اما نجم نعيش بها وفوالا سي تو نخرج مع صحابي نقعد ديما فرحانه وكيما انا عامله جو وكل دونك فوالا تاكيلاج سألوهولي عاد هذا هاي سألوهولي فوالا قلت لكم 23 ans quels sont tes passions كيف كيما اسكو مغرومه بحاجه ولا لي كيما قلت لكم لا كويزين لو شان الفوتوغرافي لا سابونيفيكاسيون شو عامله في الريجيم ما عادش عامله شيء بلبسط الريجيم دونك في 2 mois et demi طيحت 7 كيلو اللي هو شويه يظهر لي مي بون اللي يمشي خير من اللي يرجع وفي الشهر اللي فات تو هذا بلبسط على الاخر ورجعت 1 كيلو اذا كان مش اكثر سكي ان بو كوميم ديسيفون وباش نرجع نكبس شويه ابارتير دو لاندي جي كونفانكو مون امي اللي باش تبدا معايا ان نوفو ريجيم خاطر كان ديجا تابعوا فيا تعرف اللي انا نعمل في الريجيم دينغير اللي هو مشي معايا قبل بالكدا وتوا يظهر لي بدني يستانس بيه دوكو ما عاد عنده حتى افي دوكو باش نعمل ان ريجيم هيبر بروتيني يظهر لي جو سي با جو في فوار كان تحبوا ان فيلوغ سور لو ريجيم نعمل لكم اون فيديو نحكي لكم فيها على الريجيم كيفاش سمنت وكيفاش ضعفت قبل ورجعت سمنت و تو سا قولوا لي je vais peut-être faire une vidéo spécialement pour ça. انا هي الكي دراما بريفيري نتاعك انا هي الكوريان دراما بريفيري نتاعك ما نجمش نقول جيم بوكو دو سيري كوريان اللي ما نجمش نقول اما اللي يقعدوا ديما في مخي ماستر سان بويز اوفر فلاورز شنو اخر سيكريت جاردن quoi d'autre فما my love from the star بون هذا شنو نتفكر توا اما عندي برشا نحب برشا دي كي دراماز والسيري اللي تفرج فيها توا اللي هي فانتوم ولا غوست تحفونا برشا دونك فوالا علاش وليت تستعمل دي برودوي ناتوريل سي لا ديرنيير كيستيون ان فيت وليت نستعمل دي برودوي ناتوريل خاطر عملت برشا دي برودوي ماهمش ناتوريل مشيت للديرماتو واستعملت لي الدواء اللي عطاتولي الديرماتو خسرت برشا فلوس ونجي نشري ونكدس ونعمل ندير شنيا وشيء وجهي في حاله نقول راه مش معناها جي دي بوتون اي تو خاطر حتى توا مازال عندي دي بوتون وكل اما مش كيما قبل توا كي نشوف وجهي نحسو نظيف نحسو يتنفس نحسو هكا ماهوش تاغن قبل حتى بالنيتوايون ودرشنيه وباقي نحس وجهي دركي فيه توا جي بوكو موان دو بوتون جي بوكو موان دو بوان نوار بالرسمي ولا حتى لي سيكاتريس ولاو يطفيو في ساعه قبل بالرسمي تطلع لي حبه ولا حاجه عادي تقعد عام السيكاتريس تاعها ما تنحاش كاينها معناها الحبه كانت البارح توا بالعكس في ساعه لي سيكاتريس يظهروا لي قاعدين يتنحاو اي سي موان شير اي سي فاسيل ا رياليزي لي ماسك ولا لي غوماج ولا لي تروك نتاعك وحدك اي سي موان ريسكي خاطر فما برشا دي كومبوزون اللي من بعد هذه حاجه عرفتها اللي فما ريسك باش يعملوا لك كونسير دو بو فما ريسك باش يعملوا برشا امراض اخرين نيومون زادا يعملوا برشا مضار للبلانيت نتاعنا اللي نحنا نسكنوا فيها كيما قبيله معناها نلقى واحده مهبطه ستاتيو تقول الناس الكل تقول يا ربي علاش هكا سخانه علاش هكا سخانه الوغ كو سخانه الكل نحن نسببنا فيها كان عندكم دي بروبوزيسيون دو فيديو حطوا لي en barre d'infos n'oubliez pas de liker ma page Facebook et de vous abonner à ma page YouTube quelque part هنا والا هنا
Je vous embrasse très fort et dès qu'on atteint les 5000 abonnés sur Facebook, je vais vous faire un super beau concours. Donc نتقابلوا en tout cas une vidéo أخرى très prochainement j'espère. Je vous embrasse très fort. Salut!